تقوا پنس امس مانن ولس یم تقوا اختیار آس کورمت یہ صفت ہوتے ہوئے امس گنہان ہند خوف گسان امس گنہان سے دہشت گسان یہ اب گناہوں سے ڈرنے لگتا ہے۔ اگر یہ تنہائی میں ہوتا ہے اللہ سے ڈرتا ہے، اگر یہ جلوت میں ہوتا ہے اللہ سے ڈرتا ہے، اگر ان کے خلوتوں کا یہ حال ہوتا ہے، اس کا یہ تصور ہوتا ہے کہ اللہ مجھے دیکھ رہا ہے، میرا رب مجھے دیکھ رہا ہے، بہرن تاثر صلیف کہن اب یہ ڈرنے لگتا ہے، گناہوں سے اب یہ جھجک محسوس کرنے لگتا ہے، اور اب اس کی جو زبان ہوتی ہے وہ اللہ کے اشاروں پر چلتی ہے، اس کے کان وہی سنتے ہیں جس کا سننے کا حکم رب العالمین نے دیا، اس کی آنکھیں وہاں اٹھتی ہے جہاں دیکھنے کا حق اسے ہے، اور جہاں پر اللہ نے کہا آنکھوں کو جھکا کر چلنا تو وہاں یہ اپنے پلکے جھکا کے چلتا ہے۔ نشی ات کران غلط استعمال، نشی پن جسم کران غلط استعمال، نشی غلط وطن پر گامزن کون کس حض اخذ کو پرہیزگار سو یس یہ ون یہ چیز کھیز یہ کھیزن یہ تقوا تعلق سنس دلس ست تقوا سنس تعلق سنس دلس ست گویا امس و یہ کیفیت گسان ام سند ہر اکھ سٹپ آسان رب سند حکم مطابق، اور قرآن جیسی کتاب ہو، قرآن جیسی جسے کہا گیا یہ غیر محرف کتاب ہے، یہ غیر محرف کتاب یم تہ آسمانی کتب چاہے سو تورات چا انجیل چا زبور چا صحف ابراہیم و موسیٰ چا اجیچ یم لیٹسٹ ایڈیشن یم انجیل ہن چا لوکا چا متی یا متا چا یوہانا چا مرسا چا تم ساری کتاب چن پنی اوریجنل فارم مز، حتیٰ کہ ان کی وہ لینگویج بھی نہیں ہے یہ زبان اندر تم نازل۔ اب دیکھو انا انزلناه قرانا عربيا لعلكم تاكلون، انڈیڈ وی ہیو سینٹ اٹ ڈاؤن ایز این عربک قرآن سو دیٹ یو مائٹ بی انڈرسٹینڈ، تاکہ تہی تیری فکر اے محمد صلی اللہ علیہ وسلم، تکیاز نبی تلق نبی العربی زبان دشس عربی اور وطن دشس عربی، کتاب دشس عربی، ثقافت دشس عربی، توش ونان ات تمن محمد عربی علیہ السلام۔ الحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا اللہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ جبرن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا
ومولانا وهادينا ومرشدنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه العظيم والفرقان الحميد: فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم، والله ذو الفضل العظيم. وعن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم، ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. صدق الله مولانا العلي العظيم. درود پاک پر اس سے بھی، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم إنا نسألك الهدى والتقى واللفاف والغنى. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الكفر والكافرين. اللهم انصر المجاهدين في فلسطين. اللهم انصر المسلمين والمسلمات في فلسطين. اللهم احفظنا مسلمين والمسلمات في فلسطين. يا حنان يا منان يا حل المشكلات، يا حنان يا منان يا حل المشكلات. اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وتلاوة القرآن. يا رب العالمين، اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم سلمنا لرمضان وسلمه لنا وتسلمه منا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة
وهيئ لنا من أمرنا رشدا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين تسباد شاه زدست
قربان کون دے جگر یس چوک لگا سب چنی وشت در قرآن آنند بانیو وسب چنی وشت در قرآن قسم سلس یس شان شوکت یود بجر دبیوس ہا حس نوالا دیش ون گئی مستان بارک وسلم علیہم رتن رتن یل علی دسارن تھر چھم لگ محبون اگارن سیت رتن رتن یل علی دسارن تھر چھم لگ محبون اگارن سیت پولیس رات استار یل تارن ومی چھم چون یارن سیت بائی چھم لگ یل قیامت اس امن وچ وچ گس ممنون بائی چھم لگ یل قیامت اس عمل وچ وچ گس ممنون ہائے نیکو کارن نن جنت اس ون پیوم چت اس گرکی وی جنون واجب الاحترام زی عزت بزرگو دور و نزدیک پر تشریف انمتو مہمانو تیٹس نبی صلی اللہ تعالی علیہ وسلم ہندو ٹاٹھو امتیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ تمام تعریفن حقدار شو اللہ وحدہ لا شریک بعد الثناء رب العالمین درودن سلامن حضبرش سن حضرت سید الانس والجان محبوب رب العالمین سیدنا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہندس پاک ذات پہ آج مریخا یکم شوال المکرم چودہ شیت پانچتجی ہجری بمطابق دہ اپریل زا ثو آج عید الفطر کس موقع پہ یہ موسٹ ایکسپشنل موضوعس پہ بہ معروضات تھو تم خاطر کر میں ابتداس اندر سورہ انفال سورہ نمبر ایٹ آیت نمبر کنتر تلاوت اور ایک حدیث پاک یت امام مسلم بن حجاج القشیری صحیح مسلم اس اندر تحریج کرن حدیث نمبر شہ ساس پانچ ست تیتجی معزز سامعین مبارک بادی ہند مستحق تم اشخاص یمو ماہ رحمت اس قدر کر تو کنتر روز تھائک
اور پتہ مزید تم افراد مبارک بدی ہند مستحق بلکہ تہند خاطر گر نور علی نور یمو روز تھوت سو چیز حاصل کور سو مقصد حاصل کور سو موٹو تم ملو یت متعلق قرآن مجید کور بیان روز کر اس ام موجوب تہ پہ فرض تاکہ تھی بنو پرہیزگار یعنی یمن صفت تقوا گو حاصل تو تمے افراد صحیح مانن اندر عید الفطر سیلبریٹ کرنک مستحق عید الفطر مناونک مستحق پن بیان کا آغاز کر براہ راست جناب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم ہند فرمان سی یس امام مسلم بن حجاج القشیری کتاب البر والصلۃ والآداب رقم کور میں اتان تی بیان رقم الحدیث 6573 راوی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ عن نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت ابو ہریرہ بیان فرما محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان اللہ لا ينظر الى صورکم واموالکم اللہ تبارک و تعالی چن وچا توند شکل و صورت سکین پروردگار چن توند اس اپیرینس وچا کین چاہے کسی کی چمڑی گوری ہے یا کالی ہے بنانے والا وہی ہے اس لیے سچن توند اس شکل و صورت وچا کین نش ستونن اموالن وچا و اموالکم نش وچا توند اس مال و دولت یہ صاحب اکنامکلی چا ساؤنڈ کین یہ چھ اکنامکلی ویک پروردگار چن ات وچان کین دنیا اصول یہی دو چیز دیکھے جاتے دنیا ول فیصلہ کران انسان سن بت وچت دنیا ول فیصلہ کران لکن ہند مال وچت مگر پروردگار چن ات چیز اس وچان کین ولکن ینظر الی قلوبکم و اعمالکم بلکہ پروردگار جو وچان گنڈنی کس چیز اس یت اس ونان چھ قلوب یت اس قلب چھ ونان یمیک جمع چلو پروردگار مومنو تہدین دلن وچا پروردگار وچا تہس دلس پروردگار کیا سنس دلس وچان یل تکوش تشریح کر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اس انڈیکس فنگر شہادت انگشت مبارک سے دلس کن اشارہ کرت فرموک تکوا اوہا ہونا تکوا یہاں ہوتا ہے تکوا چھ دلس اندر میانو عزیزو تکوا چھن بکر زبان سے بیان بلکہ فرموک تکوا چھ یہ دلس مزاسن بیچو چھا پروردگار تو جن آمالن توائی انوانن غل ات بارس اندر ایس سمجھ سے غلط دپن سچنو چھان لست کال سوچان چھو دل کس حال سکن عزیزانی گرامی روز تے گرفتا وے فرض فرمو کیا ایوہ الذین آمنوا اتقوا ربکم ایمان اے ایمان کیوں دیوا دارو کتب علیکم الصیام رمضان چ روز آئی تے پر مٹ کرن رمضان چ روز آئی تے پر فرض کرن کما کتب للذین من قبلکم یہ نہ سمجھنا روچ ایسے یا سمجھ فرض کرن بلکہ مومنو یم تے بوا قوام اسیم تے امم اسیم تے امچاس تمن تمام ناس روز فرض روزن ہوں موٹو چیسی لعلکم تتقون تاکہ تو ابنو پرہیزگار اک عرب ونان تقوی کیا گو اک عرب ونان مفسر ہے دبا تقوی کیوں کل ذنوب صغیرہ و کبیرہ تقوی گو بنا تیویت سنین لکیت بیڑتے آج کرو اس یخ مجلس اندر اے دبوس پروردگاری عالمینہ اتلو سری تو دبوس پروردگارہ اچھی آج عہد کران پروردگاری عالمینہ اچھی چانب
چانس دربارس اندر عید کران یم آستان اس گناہ گئی لکڑ گیا بڑ گیا پروردگار عالمین پنن گناہن ہند اعتراف کران عرش والے آس کر سن گناہ معاف عرش والے آس کر سن خطا معاف عرش والے آس کر سانی لغزش معاف عرش والے آز تجدید ایمان کرا پریو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. تقوی وقایا سے ہے یعنی بچاؤ یا ونو اس حفاظت کا ذریعہ. تقوی چھ پنس امس مانن والس ام تقوی اختیار آس کورمت یہ صفت ہوتے ہوئے چھ امس گناہن ہند خوف گسان امس گناہن سے دہشت گسان یہ اب گناہوں سے ڈرنے لگتا ہے. اگر یہ تنہائی میں ہوتا ہے اللہ سے ڈرتا ہے, اگر یہ جلوت میں ہوتا ہے اللہ سے ڈرتا ہے, اگر ان کے خلوتوں کا یہ حال ہوتا ہے, اس کا یہ تصور ہوتا ہے کہ اللہ مجھے دیکھ رہا ہے, میرا رب مجھے دیکھ رہا ہے, بہت متاثر سے لکھتے ہیں, اب یہ ڈرنے لگتا ہے گناہوں سے, اب یہ جھجک محسوس کرنے لگتا ہے, اور اب اس کی جو زبان ہوتی ہے وہ اللہ کے اشاروں پر چلتی ہے, اس کے کان وہی سنتے ہیں جس کا سننے کا حکم رب العالمین نے دیا, اس کی آنکھیں وہاں اٹھتی ہیں جہاں دیکھنے کا حق اسے ہے, اور جہاں پر اللہ نے کہا آنکھوں کو جھکا کر چلنا تو وہاں یہ اپنے پلکے جھکا کے چلتا ہے. نشی گت کران غلط استعمال, نشی پن جسم کران غلط استعمال, نشی غلط وطن پر گامزن کون کس اخذ کو پرہیزگار سو یس یہ ون یہ چیز کھیز یہ کھیزن. یہ تقوی تعلق سنس دلس سی, تقوی سنس تعلق سنس دلس سی, گویا امس ون یہ کیفیت گسان ام سند ہر اک سٹپ آسان رب سند حکم مطابق. اور قرآن جیسی کتاب ہو, قرآن جیسی جسے کہا گیا یہ غیر محرف کتاب ہے, یہ غیر محرف کتاب یم تہ آسمانی کتب چاہے سو تورات چھا انجیل چھا زبور چھا صحف ابراہیم و موسیٰ چھا اجچ یم لیٹسٹ ایڈیشن یم انجیل ہن چھا لوکا چھا متی یا متا چھا یوہانا چھا مرسا چھا تم ساری کتاب چھن پنی اوریجنل فارم مز, حتیٰ کہ ان کی وہ لینگویج بھی نہیں ہے یہ زبان اندر تم نازل. اب دیکھو انا انزلناه قرانا عربيا لعلكم تاكلون, انڈیڈ وی ہیو سینٹ اٹ ڈاؤن ایز این عربی قرآن سو دیٹ یو مائٹ بی انڈرسٹینڈ, تاکہ تہی تیری فکر اے محمد صلی اللہ علیہ وسلم. تکیازی نبی تلوک نبی العربی زبان دشس عربی اور وطن دشس عربی, کتاب دشس عربی, ثقافت چس عربی, توش ونان تمن محمد عربی علیہ السلام. اس لیے یہ زبان سمجھن کرو کوشش, امی خاطر علماء تاز زبان ہند ماہر باتائی تم کہہ دیتا ہو تہذی بستی اندر بچین ہند درسگاہ چلان, تک چلاون واجن اک بچی اخ اس نے غالباً والد صاحب تہن کہین اور مدر تہن کہین یا یم تت ست منسلک چھ اس دبوس پر پروردگار عالمینا از کر تہندن والدین مغفرت, پروردگار تہن قدم جماو, پروردگار تہن قدم جماو, پروردگار یم تہ مدارس مدارس اسلام یا یہ چی تمن کر حفاظت, علماء کر حفاظت, یہ جماعت کر حفاظت, دور و نزدیک پر یم آمج افراد رب العالمین سن حاجت کر روا. گو بے عرض کر رہا تھا قرآن جیسی کتاب ہو ام قرآن مزد چھ تمائی افراد فائد توران یم تقوی شعار آسا اعلان چھ سارنی خطر شہر رمضان الذی اوزل فیہ القرآن ہدل للناس, رمضان گو سوریت یت اندر اس قرآن نزول کر یس ہدایت چھ لوکن خطر, مگر پروردگار یم کتاب ہن کس ابتدا سی اندر ونان ام کتاب ہز انٹروڈکشن اس ونان الف لام میم حروف مقطعات
والکل کتاب لا ریب فی، یہ سو کتاب یت من شنگ شکچ گنجائش چھ کہین، ڈاؤٹ فری کتاب، یہ پنس پرن ولس ونان یوتھ تی کتاب کھول اچھ دنیا اصول یل کتاب کھولا فسٹ پیجس پران کنٹینٹ پیجس پران یت مز کیا وچو قرآن مجید کنٹینٹ کیا والکل کتاب لا ریب فی، اے پرن والی اس کتاب سے مطالعہ چھ کریں، اے پرن والی اس کتاب سے پرن چھ، اے پرن والی یت کتاب پہ اس کتاب سے کھلو تو تت وت پر گوخت گامزن چی زندگی اندر یہ کتاب ان چھ سو کتاب گڈتی بوز زانی تھاو یہ کت والکل کتاب لا ریب فی یت مز شکچ گنجائش چھ، مگر سی فرمو ہدل للمتقین اس ہدایت کمن خاطر پرہیزگار خاطر، یعنی ام کتاب من تم افراد ہدایت لبان، ام کتاب من عزیزان گرامی تم افراد نصیحت لبان، تم افراد زندگی اندر ام کتاب سیت کامیاب گسان تقوا شعار آسن، اگر تقوا ورے کا نفر کتاب پرنا تس پانس حاصل گسان نس لکن ہیکان کی دت، تم ونان ان کے اٹھتے ہوئے ہر مجلس میں فتنہ برپا ہوتا ہے، جس کو اللہ تبارک و تعالی نے قرآنی شکل عطا کیا، قرآن جیسی کتاب ہو سلیبس میں ہو اور آگے بیان کرنے والا ایسا کوئی شخص ہو تم سن سے وجہ فتنہ، مگر ایسا کیا گسان نظر عامت الناس کیا ونان عوام الناس کیا ونان فتنہ حض کل مولی صاحب، اس لیے اس پرن والن ات پر غور کرن کہ اس گسو صحیح مانن اندر تقوا شعار آسن پرہیزگار آسن، یل پت اس نش کت نیر نہ واللہ العظیم ہر دلس پہ اگر سو کنی ہند پر مضبوط آس گومت لیکن وہ اسے توڑ کے رکھ دے گا، تکیاز یم اس سنس آرگنز وی ہیو 5 سنس پرسپشنز سنسز آف دا گیٹ وے آف نالج، یمو 500 حواس خمسو سچ قرآن مقدس کو نور سرید گشت دلستان واتان اور دل چھ بنا اثر نن وول، اگر یت مجلس مز سین دل بدلے، اگر یت مجلس مز سانس دل سین دلک حال بدلے، اگر یت مجلس مز سانن دلن گو اثر یمن دل چھ بدلان تہ زندگی تش بدلان، اس ونوس یا مقلب القلوب یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اس اس نہ پر رمضان سندر یا مقلب القلوب والابصار، یہ ہنگ تو مگام کہیں دی کرک ہے یہ کچ آو، یا مقلب القلوب والابصار، اے دلن ہندی پھیرن والے اے کنن ہندی پھیرن والے سن کن پھر تو کن سن دل پھر تو کن، یہ چین چاہت یہ چینس حبیب سن چاہت یہ چینس حبیب سن چاہت یا رب العالمین، توے اسی پرت چور رکھو چو پت یہ آواز دیوا یا مقلب القلوب والابصار، میں نے رمضان میں بھی کہا تھا نچ اسے فرض سمجھان نچ اسے واجب سمجھان نچ اسے سنت سمجھان اچن یہ مستحب سمجھان، یہ پڑ مقبول سور اکت پرت اس میں انو عزیزو خانہ کعبہ ثواب کرا، جا کے ان سے پوچھے تو نچکا حدیث ال سور اکت سے صحابہ پران تم اسے پت خانہ کعبہ ثواب کرا، مقبول سور اکت ابتدا سے پران تو خانہ کعبہ مدین وال کیا کرن، مدین وال مدین والی چور اکس پران تم پت تھک بجائی ات وقت اندر بی چور نفل پران بی چور نفل پران، برحال اس میں کت ارج کریں اس دپو اے دل پھرن والے سن دل فراز سانن دلن ہز دنیا بدلا ہے سوال دل بدل دے میں ڈوبا دل بدل دے، ہواؤ ہے سوالا دل بدل دے میرا غفلت میں ڈوبا دل بدل دے،
قرآن مجیدن کور بیان میانو عزیزو سورہ آل عمران سورہ نمبر 3 آیت نمبر 78 ھذا بیان للناس اس لوکن خطر واضح اعلان یعنی لوگوں میں جو بھی چاہتا ہے اسے فائدہ اٹھانا وہ فائدہ اٹھا سکتا ہے حالانکہ موتت الفیدی مو غلط کر قرآن مجید استعمال مگر تمند پروردگار زمین اس پر تی سزا تمند پروردگار آخرت اس مزد سزا یہ کتاب چن میانو عزیزو خلیص تویزن ہز کتاب کین میانو عزیزو یہ کتاب چی زندگی ان اندر انقلاب برپا کران میانو عزیزو چی زندگی ان اندر انقلاب برپا کران لیکن کوئی آئے تو اس طرح کتاب کا پڑھے یت پر حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین پر عمر جیسا صحابی آتا ہے عمر جیسا بہادر آتا ہے محمد عربی علیہ الصلات و تسلیم کو نوز بلا من ذالک نقل کفر کفر نباشت قتل کرنا چاہتا تھا جب آیا قانون اللہ کی کتاب کو سنا قانون اللہ کے کلام کو سنا اس کی دنیا بدل دی اللہ کے قرآن نے اور تاثیر گوست دی تم پت یہ لے آؤ در درباری محمد الرسول اللہ وسلم صاحب کہتے یا رسول اللہ وسلم عمر آ رہے ہیں یا رسول اللہ وسلم عمر آ رہے ہیں اور صحابہ کو کہاں معلوم تھا محمد عربی نے تنہائیوں میں اللہ سے مانگا تھا اللہم عائز الاسلام بی عمرین پروردگار اسلام اس کر دو عمروں سے مدد عطا پروردگار وا اگر مشک ونان چکوشو عمر گسی وہ بھی عمر خطاب خاصن لیکن میں تمہیں عمر بن خطاب مانگتا ہوں میں تمہیں عمر بن خطاب مانگتا ہوں یا اللہ آئے اور اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ میرے جوانوں جو اتنا بڑا دشمن تھا جو محمد عربی علیہ الصلات والتسلیم کا وہ روشن چراغ بجھانا چاہتا تھا قرآن نے اگر اس کا بدل دیا تیار ہو جاؤ ہم اللہ کی کتاب کو پڑھے ہم اللہ کی کتاب کو اپنے سر آنکھوں پہ بٹھائے اپنے گاؤں کا اگر نظام تم بدلنا چاہتے ہو تیل چھو ضروری ایسی گیسی پرت گلی کوچ اس مدرسہ کروز تعمیر انشاءاللہ یہ کہنے کی باتیں نہیں ہیں مقصد چھ تیلی ایس گسو تیار ایس گسو ام خطر تیار مگر پت فرمو واضح اعلان چھ تمام لکن خطر وَهُدًا وَمَوْعِزَةٌ لِّلْمُتَّقِينَ اور ہدایت چھ یہ پرہیزگارن خطر نصیحت چھ یہ پرہیزگارن خطر رب سن صفت چھ رحمان موسٹ بینیفیسنٹ تم سن رچ مبالغک سے اگے اردو پڑھن والے آسن تمنا اس پتا زبان پڑھن والے آسن تمنا اس پتا رحمان اور اس رب سندو صفاتی ناو مز پروردگار ساری خود ٹوٹ ناو الرحمان حضرت رحمان علم القرآن ہیچنائن قرآن پروردگارا باقی علوم کی بھی ہیچنائن حتی تم گئی پت امد اوڑ اوڑ قطر اصل موجہ چھو تمام علومن ہز قرآن علم القرآن خلق الانسان پیدا کیا انسان کو انسان کیم کو نفذ خلق الانسان علمہ البیان اور سکھایا اس انسان کو بیان دی اس کو گویائی جسے یہ ایکسپریس کرتا ہے کائنات میں میرا مقام اور مرتبہ کیا ہے وہ کچھ اس کائنات سندر اور اہ زبان جتلی واللہ العظیم برکت دیوان پروردگار یہ اہ زبان پر قرآن مجید ہے اس گسو ساری آسن قرآن مجید زانن ویل پرن ویل تاتی اس عالم یہ یل تمنا ون اس میں اوتر کر عرض یل تمنا ون وقت وات قیامت اس قریب علم یتل تمو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت زیاد بن لبید رضی اللہ تعالی تم حضور علم کی پڑ وات تکیاز اس پان تے قران پر اس پن بچ قران پرناون اور تم پرناون صبح قیامت اس تائیں پنن بچن قران لیکن وہ صحابی کو کہاں معلوم تھا ایک زمانہ آئے گا یہ کتاب سے کی یہ حال کرنا تاکوں میں سجایا جاتا ہوں دو دو کے پلایا جاتا ہوں تعویذ بنایا جاتا ہوں گلوں میں لٹکایا جاتا ہوں حالانکہ یہ چھ عظمت قرآن مجید اس مگر خالص ہے اے موجود قرآن مجید
بہت عرض کر تم سن رحمت عیس وسیع مگر قرآن فرماوان و رحمتی وسیعت کل شعین مین رحمت پرت شعی احاط کرت یل پروردگارن عرش برونا عرش کس کھورس پہ لکھک ان رحمتی سبقت کزتی ان رحمتی یم الفاظ گسن یاد تھا پتہ یل مصیبت آس نا اتی گسس واسطے ان چیزن ہند ان رحمتی سبقت غزبی چی ون چی رحمت چنس غزبس سبقت نت آج چھس بہ مس ون اندر آج چیز پریشانی اندر آج چیز پریشانی اندر مبتلا آج چی عالم ٹورن من سون خون جمع کرت تم سے نوش کران اور اس زمینس پہ پتھر پیمت نچی اس پت کا نچی اس بروہ کا اسی بازن نا دیوان تمن اسی چکر مز دستگیری تمن اسی چے دتمت پاور مگر تم بنے تہندی دوست اس ترائی بیار مددگار مگر چچک ونجو سوی اللہ چچک ونجو سوی پروردگار یہ موسیٰ علیہ السلام و تسلیم از بحر قلزم از دستگیری کر اور فرعون کرن ذلیل و خوار چچک ونجو سوی پروردگار یم چچک ونجو سوی پروردگار یم پروردگارن تم سات کر دستگیری یوسف صدیق اس یوس پنیو بایو تو اور کرینس اندر کرو خوال کرینس کرو خوال پنیو بایو کر سازش دبک یوسف گوشت ایسا روزن مگر اے کرین مز ایمن ایمن اشخاصن اچس عظیم شخصیت کھالن والی سچک آس تسو اللہ سچک آس تسو اللہ اے پاس کوٹس کھولو حضرت عیسیٰ روح اللہ چکرتس حفاظت اے پروردگار سچک آس تسو اللہ یل کافر آئی مجتمع گشت اس مٹاؤ اسلام اور تم پت کر دستگیری محمد یا ربی علیہ الصلات و تسلیم از بدر سندر عہد سندر عرش والے اس تشی آز چین بند چین نبی سی امتی عرش والے یت جماعت پر کر رحم عرش والے یت جماعت پر کر رحم عرش والے مسلمان پر کر رحم عرش والے مسلمان پر کر رحم فلسطین کے مسلمان کر رحم آمین یا رب العالمین برو بتا پن بیان سرو جاری یم یم مجلس ہند تو یم بستی ہند تو سان یم مشن امیر کاروان محترم میر صاحب تم جلوہ افروز از برو کن میان کور طرف تہند دشن طرف تو چونکہ سری زانان کی معاملات آن تو تخت اثرہ اندر چھس بہ دن احترام حضرت گزارش کران تم تشریف تاکہ اس کرو وقت پر پنی نماز ادا بہت عرض کران اللہ تعالیٰ سنجی رحمت جس وسعت سچ وار یہ زیادہ مگر اس کے باوجود فرمو فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ لیکن یہ رحمت چنانچہ اس لیکھان تمن خطر یم پرہیزگاری اختیار کرا یم تکر توجہ براہ کرا یم پرہیزگاری اختیار کر سورہ انفال اندر فرمو یہ اٹھم سورہ کنترہم آیات مبارکہ حضور صلی اللہ علیہ وسلم مخاطب کرت امن ونیو حض یا ایوہ الذین آمنوا ایتم لکم ایمان نے ایمان کیوں دعوہ دارو یا تتک اللہ اگر تو تقوی اختیار کرو رب سے اختیار یعنی اگر تی پروردگار اس خوف ون بنو پروردگار اس ڈر ون بنو رب سن خوف آج تئی اجعل لکم فرقانا تل کر سو تئی مز حق اشت بطل اشت میز اتا فرق اتا تئی مز کر سو صفت فرقانا تا تئی کرو تمیز حق کیا گو تو بطل کیا گو سون دوست کچھ سون دشمن کچھ سان خطر یعنی امت خطر کچھ بلائی آسان کچھ امت اس نقصان یا سانوات ناؤن اور یہ پروگرام کس یہ بھی وساطت من بتا ہی عام چھا اس کوشن یہ پرابلم اشن حقینی پرزن ایت کہ سون اصل دوست کچھ تو سون دشمن کچھ کیم جو تا اس پھائید کچھ اس نقصان کرا مگر فرمو کی صفت یہ تہمز تلے یل تو اللہ تعالیٰ اس کھوچ بنی ہوئی سو بلکہ یوں تو یہ ہوتنے کہ آت کیا دیو رب کائنات بدل وَيُكَفِّرُكُمْ سَيِّئَاتِكُمْ پروردگار مٹائی تو نامے اعمال مز تو گناہ یہ سن سال تا
تۄہہِ چھُنا پٔتمہِ لَٹہِ بوٗزمُت یہِ کَتھ، کِرامَن کاتِبِین تھاو مالِ سَتَس یومی عَلَمُونَ مَا تَفْعَلُونَ، گُناہ میٲنی لیکھنایہِ خَطَس وُنہِ پیوٚم سَتَس گرٛٮ۪کہِ وِزِنون، یعنی ژٕ ہٮ۪کَکھ نہٕ فِرِشتَن یہِ پَنُن نامے اعمال نِتھ کِہیٖنۍ، ژٕ ہٮ۪کَکھ نہٕ مِٹٲیِتھ کِہیٖنۍ، اگر آپ مِٹانا ہی چاہتے ہو تیٚلہِ کَر تقوا اِختیار، یِم چٲنِس نامے اعمالَس منٛز لۄکٕٹۍ لۄکٕٹۍ گُناہ آسَن تِم پَروَردِگار کٔری تِم پانَے معاف، تِم یِم مِٹانہٕ، وَیَگ پھِر لَکُم اور پَروَردِگار کٔری ژےٚ مغفرت، پَروَردِگار کٔری ژےٚ، دَپُس پَروَردِگار یقیٖنَن آسہِ یَتھ مجلِس منٛز سُہ کانٛہہ یۄس ییٚمہِ رمضان سۭتۍ تقوا آسہِ حٲصِل گوٚمُت، دَپُس پَروَردِگار نِسبت سۭتۍ چھِ چٲنۍ فٲصلہٕ بدلان، پَروَردِگار گارِ ہورٕ ہِرہَس کُس زانہِ ہا، گارِ سورَس کُس زانہِ ہا، تِمن سنٛگلاک پہاڑن کُس زانہِ ہا، ییٚلہِ تَپٲرۍ گوٚو محمد عربی علیہ السلام، أسۍ دوٚپُس پَروَردِگارا اصحابِ کافن ہُنٛد ہوٗن تہِ بَنیو معزز تہٕ مُکرم، تِکیازِ ایمان وٲلِس سۭتۍ اَسہِ تہِ چھِ یقیٖن آسان تِم کیٛاہ اپراد، اے عرشہِ مجیٖد کیٛاہ آگہٕ، آز کَر تہٕ سٲنۍ گۄناہ تہِ معاف، آز کَر تہٕ سٲنۍ خطا تہِ معاف، واللہ ذو الفضل العظیم، اور اللہ تبارک و تعالیٰ چھِ بوٚڑ فضل کَرَن وول، بٔلکہِ یہِ کَتھ تھٲیِو یاد سورہ طلاقَس اَندَر، یہِ پٔرزیو تُہۍ گَرِ، بہٕ کَرٕ اِشارَے یوت، سورہ نمبر 65 آیت نمبر 2 پٮ۪ٹھ کوٚر رَبِّ کایناتَن بیان، جوان تھاوَن خصوٗصاً یہِ کَتھ یاد، جوان بٔچی تھاوَن یہِ کَتھ یاد، یِم جوان سٲنۍ رمضان گُزٲرِتھ یہِ حظ ایٖمان سۭتۍ آسان چارٕج گٔمٕتۍ، مگر پَتہٕ ییٚلہِ رمضان مۄکلِتھ گۄڈنیُک دۄہ واتان شوال مُکرم، پَتہٕ تَنہٲیی منٛز سٲنۍ لٔڑکہٕ، سٲنۍ میٲنۍ بَچہِ، میٛانہِ بٔچہِ، یِم وۄتھان تہٕ گژھان پَتہٕ تَنہٲیَن اَندَر اور گۄناہَن ہُنٛد اِرتِکاب کَران، نوجوانَن منٛز یِم دیٖندار نوجوان چھِ مےٚ بِہِتھ، یَتھ بٔستی منٛز چھِ مےٚ تیٖژ مَسرت گژھان واللہ العظیٖم، ییٚلہِ مےٚ نظر چھِ پٮ۪وان تِمَن جوانَن ہے جِن کے دِلو مےٚ محمد عربی کی محبت اور وہ جھلک رہی ہے اور وہ دوٗر سے نظر آتا ہے، یِم چھِ واقعی، اور مےٚ چھِ اَکھ عزیٖز بٕتھِ کَنۍ بِہِتھ، جب بھی مےٚ ناد پَڑھتا ہوں تو یہ اپنا سب کچھ کھو بیٹھتا ہے، اور ہم چاہتے ہیں ایسے جوان ہمارے معاشرے میں ہو، یِہنٛدٮ۪ن دِلن ہُنٛد تعلق آسہِ محمد عربی علیہ صلات وسلیمن سۭتۍ، اب جب وہ دیکھیں گے کہ محمد عربی علیہ صلات وسلیمن ہٕنٛدِس پاک تَتھ معاشرَس یُس تِمو اَسہِ دیُت، اَتھ ہیٚکہِ کانٛہہ رُخ نہٕ ترٛاوُن، یِمَے جوان گژھن کھڑا گژھٕنۍ، أسۍ دَپو نہٕ لَڑٲے چھِ ژوٚوُن، تِمَن جوانَن زارٕ پار کَرُن، ہے تُہۍ چھُو غلامِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میٛانیو بٔچیو، میٛانیو کوریو، سانیو بیٚنیو، تُہُنٛد نہ شوٗبہِ نہٕ وَتَن پھیرُن کینٛہہ عیٖد دۄہ، بٔلکہِ تۄہہِ ہا پَزِ کَنٹرول پَنٕنِس پانَس کَرُن، ہاں تۄہہِ آسہِ رِشتہٕ دار سُنٛد گژھُن، تُہۍ ہا گٔژھِو تَتھ طٔریٖقَس منٛز گژھٕنۍ، کانٛہہ گوٚژھ نہٕ فِتنُک شُکار گژھُن، اِسلیے چھِ شِکایتہٕ یَتھ ؤڈٕر چھِ پَتہٕ آسان سٲنۍ جوان پھیران، سانہِ نوجوان بٔچی پھیران، اَمہِ چیٖزَن ہُنٛد تھاوان سٲنۍ تِم جوان خیال یِم سٲنۍ دیٖندار نوجوان چھِ، اور اَتھ منٛز بعض کَرَن تۄہہِ اعتراض تہِ، ہَتا ژٕ تہِ پانَس بہٕ تہِ پانَس، لیکِن ییٚلہِ سون طٔریٖقہٕ آسہِ دُرُست اِنشاء اللہ بحمد اللہ تعالیٰ سون کِردار بَدلایہِ تِمَن، تہٕ یِم آیات تھاوَن یاد، یُس اللہ تبارک و تعالیٰ ہَس کھوژان چھِ، پَروَردِگار فرماوان دُنہیٖکیو تہٕ ٲخرت کیو غمو منٛز نٮ۪بر نیرنٕچ وَتھ کَرَس عطا، آز چھِنا أسۍ تہِ غمَن اَندَر ہٮ۪نہٕ آمٕتۍ، آز چھِنا أسۍ تہِ مُصیٖبتَن اَندَر ہٮ۪نہٕ آمٕتۍ، آز چھِنا أسۍ تہِ پریشٲنین اَندَر ہٮ۪نہٕ آمٕتۍ، تقوا کٔرِو اِختیار، پَروَردِگار کَڑیو یِمو وَتو اَندَر، یِمو پریشٲنیو اَندَر کَڑیو نٮ۪بر، میٛانیو عزیٖزو وَیَر زُکُہُم مِن حَیثُ لا یَحتَسِب، فرموکھ ییٚلہِ تقوا کَرَکھ اِختیار تَپٲرۍ سوزَے ریٖزِت یَپٲرۍ نہٕ چٲنِس وَہمہٕ گُمانَس اَندَر تہِ آسہِ کِہیٖنۍ، آز چھِ جوان روزگار دادِ پریشان، مولوی صٲب روزگار چھُم نہٕ کِہیٖنۍ، ژٕ کَر تقوا اِختیار، ژٕ وٕچھ ژےٚ کَپٲرۍ سوزی، ژےٚ کَپٲرۍ نوٲزی پَروَردِگار، تَپٲرۍ کٔری عطا، یَپٲرۍ نہٕ ژےٚ وَہمہٕ گُمانَس اَندَر ٲسی کِہیٖنۍ اَپٲرۍ سوزَم پَروَردِگار، پِرٛژھِو پنٛنہِ سوسایٹی اَندَر یِمَن پَروَردِگارَن دَستگیٖری کٔرمٕژ، تھٔدۍ مقام چھِنہٕ اَتھ پَروَردِگارَن دِتمٕتۍ، مگر بعض وقتہٕ چھِ بعض موٚزوٗر تہِ آسان، اگر سُہ تقوا شعار آسہِ تَس پَروَردِگار تیٖژاہ برکت کَران عطا، ہُتھ چھِ آسان پریشان أمِس ہے واریاہ کَم سیلری، مگر یہِ کَپٲرۍ یِم کَمالات کَران، یہِ تقوا کی برکت ہے، یہِ چھِ تقوٕچ برکت،
وَمَنْ يَتَوَكَّلَ لَلَّهِ فَهُوَ حَسْبُهُ یُس تہِ کانٛہہ سا اللہ تبارک و تعالیٰ پٮ۪ٹھ توکُل چھُ کران اللہ تعالیٰ چھُ تٔمۍ سٕنٛدۍ خٲطرٕ کٲفی بنان. سُے اوس تی سُے ہوا سے سُے سُے کر تو حاض سُے سری اندیش کا سے وہ حضو پاس کدو انت ست زمین تا اسمان کنگے تش بمنگے سوی ہو مدیے دبیو سیل رو شہام ہنگ تو منگے اد کس بمنگے اد کس مدیے وَمَنْ يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا اس پروردگار اس کو چاہاں اللہ تعالیٰ تم سندن کامل تین دن مشکلاتن آسانی عطا کران. اچھا مشکل بڑی بڑی مشکلات تم مشکلات مز نیبر نیر چھ وقت اس عطا کرنا پروردگار سبو تقویٰ تقویٰ شعار بنو پروردگار کی دستگیری. وَمَنْ يَتَّقِ اللَّهَ یُس تقویٰ کران اختیار یو کفر عنہ سیاتہ اس تم سند سیات تم سند گناہ مٹاوان تم سند نام اعمال مز و یعظم لہ اجرا اور تم سند اجر چھ بڑاوان تم سند فرمو ولی من خاف مقام ربہ جنتان یُس پروردگارس درو کنہ کھڑا گژھنس کھوز تم سند خاطر چھ ز جنت کس جنت یعنی یس خوف گو لہب مے چھ پگہ ربس برونٛہہ کنہ کھڑا گژھن مے پرژھ پروردگار مے آسہِ أکِس أکِس عملہِ آسہِ مے حساب جب اس کے لیے یہ اب ترس رہا ہے اور ڈر رہا ہے بہٕ کیٛاہ کرٕ پروردگارس فرمو تس خٲطرٕ چھِ زٕ جنت کٔژ جنت یہِ واقعہ بوٗزِو. اکثر یِم پرٲنۍ تفاسیٖر چھِ اسہِ تتھ منٛز چھُ علامہ ابن کثیٖر سُنٛد تفسیٖر تفسیٖر ابن کثیٖر سورہ آل عمران کِس شرحس اندر تِم لیکھان اکھ جوان اوس جوان تھاوان یہِ کتھ یاد جوان لڑکہٕ تھاوان یہِ کتھ یاد جوان کورِ یہِ پیغام آز سۭتۍ یہِ جوان اوس واریاہ خوب رو یہِ چھِ اللہ تبارک و تعالیٰ سٕنٛز آزمٲیش کسی کو شکل دے کر آزماتا ہے کسی کو شکل چھین کر آزماتا ہے کسی کو غریبی دے کے آزماتا ہے کسی کو امیری دے کے آزماتا ہے کسی کو عہدہ دے کر آزماتا ہے کچھ غریب تھوان تمہیں یتھے پٲٹھۍ آزماوان. یہ جوان اوس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نش قرآن پاکٕچ تعلیم رٹان مگر گرِ اوسُس بُزرگ مول مٲلِس اوس خدمت کران مٲلِس اوس خدمت کران مول اوسُس رٲچھ أتی اوس تِہنٛز مجلِس شامس ترٛاوان مٲلِس اوس یِوان خدمت اوس کران. آز ونمو بہٕ تۄہہِ اگر مول خرابٕے تہِ آسہِ بظٲہر اگر مول خرابٕے تہِ آسہِ اگر مٲلۍ ژٕ پریشانی آسہِ نہٕ کوٚرمُت بعض مٲلۍ تہِ چھِ پنٛنٮ۪ن بَچن سۭتۍ ظُلم کران مگر مالیو پگاہ پرٛژھو یو مےٚ قیامت پروردِگار نِچی ٲسی ژور کورِ آسے ژور ژٕ ٲسکھا تِمن سۭتۍ برابر سلوٗک کران میانہِ بندٕ ژٕ ٲسکھا تِمن سۭتۍ برابر سلوٗک کران میانیو عزیٖزو کورِ تہٕ نِچی یِم گٔے مُختٔلِف چشمہٕ یِمن سۭتۍ گژھِ مٲلِس رُت سلوٗک آسُن. بہرحال اگر مٲلۍ ٲسۍ ظُلم کوٚرمُت مگر نِچوٗ گژھِ نہٕ مٲلِس برخلاف کھڑا گژھُن کِہیٖنۍ نیٚچوٗ گژھِ نہٕ مٲلِس خِلاف وۄتھُن کِہیٖنۍ بٔلکہِ نیٚچی سٕنٛز زبان گژھِ نہٕ نیٚچی سٕنٛز آواز گژھِ نہٕ مٲلِس ہاے گژھٕنۍ کِہیٖنۍ أمۍ سُنٛد ٹیوٗن یُس پِچ آسہِ یہِ گژھِ نہٕ ہاے گژھُن کِہیٖنۍ. بہرحال مٲلِس ہٮ۪کَن غلطی تہِ گٔژھِتھ ماجہِ ہٮ۪کَن غلطی تہِ گٔژھِتھ مگر أسۍ چھِ مجلِس اندر نِمو أسۍ پیغام ییٚلہِ یورٕ گژھو ییٚمۍ یہِ مول کوٚر نارٲز کَروا وعدٕ أمۍ مول کوٚر نارٲز موج کٔر نارٲز مےٚ چھِ پَتہ بعض ماجہِ چھِ تیٖژاہ سخت گٔمژٕ بعض مٲلۍ چھِ تیٖتیٛاہ سخت گٔمٕتۍ تِم چھِ دَپان اَسہِ تَنہٲیَن اَندَر بہٕ نہٕ حظ وٕچھنہٕ ییٚمِس نیٚچی سُنٛد بُتُے لیکِن وہ جو بھی مگر مےٚ چھِنہ تِمَن پٮ۪ٹھ اُمید بعض آسان ییٚتھی بِہِتھ ییٚلہِ یورٕ گژھو تِمَن منٛگو معٲفی مٲلِس تہِ معٲفی ماجہِ تہِ معٲفی اور اگر تُہۍ یَژھان چھُو زِندگی اَندَر سکوٗن مٲلِس ماجہِ ہُنٛد دِل کَرو رٲز. بہرحال میٛانیو عزیٖزو یہِ اوس نہ واپَس یِوان أتھۍ وَتہِ اَندَر ٲس اَکھ خوٗب رُل لٔڑکی اَکھ جمال واجِنۍ لٔڑکی اَکھ اکھ کمال واجِنۍ لٔڑکی اکھ منصب واجِنۍ لٔڑکی اکھ اور یہِ ٲس فرفتہ گٔمٕژ أمِس جوانس
جوان یپ درو یا بلو اندر آو ان گنہ دعوت دس ام کور گنہ بخاری کرو یا امام بخاری انا جب جب میں یہ حدیث پڑھتا ہوں تو آپ لوگوں کو بشیر پیغمبر کی بشارت سناتا رہتا ہوں، فرمایا سبعتن یذلہم اللہ فی ذلی یوم لا ذل الا ذلی، یوم قیامت آسن رب سن سائے ورے بیکس سن سائے سات افراد آسن تم سن سائس اندر، اور اس پانچم شخص آسے سو آس سو جوان یس کمال واجن جمال واجن منصب واجن کور بلائی گناہ خطر یوتھی تنہائی اندر گناہ مز بلائس مگر یہ کیا ونے سے اور واپس قال انی اخاف اللہ بسے خدا اس کوچا میں رب سن ڈر میں رب سن بین یلی جوان آو نا بلان گناہ خطر امس پہ قرآن یاد قرآن کس پہ یاد جس نے قرآن کو پڑھا ہوگا امس پہ قرآن مجید یاد امس پہ سورۃ الاعراف یاد ستم سور زہت اک آیات مبارکہ پیوس یاد ان الذین نتقو بے شک یم لک پرہیز گری کرن اختیار یم تقوا کرن اختیار اذا مسہم طائف من الشیطان یل تمن شیطان سند طرف کا خیال چیوان یل تمن شیطان چھ اکساوان گناہ خطر یل شیطان تمن تیار کران گناہ خطر عزیزو فرموک تذکرو ان کو اللہ یاد آتا ہے ان کو اللہ تبارک و تعالی یاد آتا ہے فإذا مبصرون تو یکا یک اچانک ان کی آنکھیں کھل جاتی ہے تیز چشم چھپلان کیا جی پتہ رب رب پرچم بگات گناہ سندر یلی میں جوان سی آیات مبارکہ یاد آئی میانو عزیزو یہ آیات مبارکہ پرتھی چھے مز گشی تری گساں پتھر پیو یہ اپنا کنٹرول کھو بیٹھا یلی مز کوری پہ نظر دبن یو کیوں جوانا اس خود قتلی کلس یا تلی نوجوان نبر آو چھٹس مزدران مگر مول چھ پیاران اس پر تو چھو مول آسا پیاران شامس کاری امور گبر مالش آسا تمنا نچوئی ام واپس کوری ام واپس مگر جگرا مگر کوریا مول سنس عزت چون ذمہ داری رج کریں نوجوان مول سنس عزت چون ذمہ داری رج کریں چی برس آسا وچان یہ آسان اور یہ ڈیوٹی پر واپس آسو نا یہ بات اخ تجربہ کھ وقت پہلے ماں باپ سے ملنا چاہیے اچھے گھر واجی سہ سان دل قرار تو سکون مگر مالش یاد پہ مے کیا امس بچس پہ کور اور کران تو کیا مول موج پنس بچ سن خطر تہ من شادی شدہ آن تمہ پتہ اولاد کے لیے انسان راتوں کو تڑپتا ہے اولادوں کے لیے جن کے پاس نہیں ہے ان سے پوچھئے یم اس ونا بار بار میں نہ چن زندہ روزن تمن ہی مولوی صاحب بس سوچان تو کماؤ کماؤ کہند خطر بہ کر کر کہند خطر تکیاز نواز کیا کر اس دپس شبا لے یہ زمین والو چینس تسنیک بندس پیغمبر علیہ الصلات و تسلیم زکریہ سن دفا زنان تشے بڑ پان تشے بڑ زنان چے بانج پان چے بڑ اولاد کا تھیکی زیت تیم سات بجرس مسوزت نہ تس آج چی میں نے عرش مجید کیا آگ سانی پروردگار آج چی بے اولاد یت مجلس اندر اے عرش والا تم نواز پنے ایم اولاد چے نام دسے اے ربا سون دعا مکر رہا تھا اے ربا سون دعا مکر رہا تھا یمن اولاد چی دین تمہیں تم بناوک صالحا سنگ بچت بناوک رچ سانی بچن کر ہدایت سان بچن کر ہدایت دور دور پہ آم اہدر بچن کر ہدایت میانو عزیزو یل مول آس یل پتھر وچن پیم تلن یہ جوان جوانس ہوشی کھکری کھکری واتن گر یل گرس اندر وہ جوانس آو ہوش جوانس یل ہوش آو ساری داستان ونا پنس مالس ونا پنس امس پہ یاد قرآن کر بیان وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى یسی ڈر وہ لاحق کی چھو مش ربز رکھے کھڑا گا سن اور پھر اس نے اپنی نفسانی خواہشات کو روک کے رکھا فَإِنَّ الْجَنَّتَ هِيَ الْمَاوَى اس کا ٹھکانہ جنت ماوا ہے یام اس جوان نے پھر سے یہ آیت پڑھی اور چیخ نکلی ایک دم چیخ نکلی اور گر پڑا اور بول چھ بروکن یوان وچان ان للہ و ان الیہ راجعون
رات رات سی اندر آو یہ تل آو قبر اندر برن مانو جوانو اس مے کچ کرن عرض یلی قبر اندر آ دفن کرن صبح چ بوزان خلیفۃ المسلمین امیر المومنین حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ چ معاملہ گمت اے بزرگاہ اس کیا جی ونو نو اس تیمو جناز پر نے محض سمجھ تو اسو آرام سندر امیر المومنین اے بزرگ میں ہاو تم سس قبر جوانو یہ تھو جو یا اے بزرگ میں ہاو تم سس قبر قبر ہو ہس قبر پر گو فتا یہ قبر پر گو کھڑا اتی جسن آواز یا فتا اے نوجوان اے نوجوان قال اللہ تبارک و تعالی رب سنچ فرمان ولمن خاف مقام ربه جنتان اس پروردگار اس بروکن کھڑا گسن اس خوز تس خاطر چ جنت علامہ ابن کثیر فرماتا ہے وہ تحریر کرتا ہے جوان کی قبر سے آواز آتی ہے جوان کی قبر سے آواز آتی ہے قد آتا نہا یا عمر مرتان عمر جن دو جنتوں کا آپ تذکرہ کرتے ہو اللہ نے مجھے وہ جنتی عطا کر دی ہے تم جنت آئی میں عطا کرنا یہ کیم سے تقوی سے کھوسن سے ڈر سے بیم سے اللہ تعالیٰ کرن ایسو تقوی عطا بلکہ فرموک رتن رتن یلی اللہ ہی دچارن حضرت شیخ فرمو ہائے ہائے رتن رتن یلی اللہ ہی دچارن تم دگش آواز ممتاز یوم ایہا المجرمون اے اہل مجرم آواز گسو اہل ایمان نش علم منی آسان سری آچے سری ایک سی جائے بھی رتن رتن یلی اللہ ہی دچارن تھر چھم لگ مہ گناہ گارن سے میں چو ڈر میں گسل پروردگار یوم قیامت گناہ گارن سے تل مگر پل سرات ستاری تار پل سے راتس تار یل تار ہائی وہ میں چھم سن یار وہ میں چھم چھپے امتی پتھر از منگو زر جلال چھپے امتی پتھر از منگو زر جلال ستولم تھوڑ اکھو از منگو سیوت پریشان مکی چمن سامان بچو یوت پریشان مکی چمن سامان میں گو مت چبریان عمل چمن کی جان مت چبریان عمل چمن کی جان مگر نور ایمان مگو ذوالجلال مگر نور ایمان مگو ذوالجلال چھپے مت پتھر از منگو ذوالجلال کر زار پارئی بگو مت حز مارئی کر زار پارئی بگو مے گب گوم بارئی بگو سلا چارئی گوم بارئی بگو سلا رئی لبو تارئی منگو ذوالجلال منگو ذوالجلال منگو ذوالجلال شفا از بیمارن نفع نادارن شفا نفع نادارن کریو نظری رحم ایسی ناب کارن کریو نظری رام ایسی ناب سعادت بنم پور مانگو ذوالجلال سعادت بنم پور مانگو ذوالجلال نکی
بس وات یقیناً مدینہ کی بس وات یقیناً مدینہ غلام اس بنت پور نازنین غلام اس بنت غلامین بھی سنز منگو ذل جلال غلامی منگو ذل جلال چپیم دی پتر از منگو ذل جلال چپیم دی پتر از منگو تلم تھود افو از مانگو ذل جلال تلم از مانگو ذل جلال الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد النبی الامی وعلی وسلم تسلیما جزا اللہ ان محمد صلی اللہ علیہ وسلم ما هو عنہ یا اللہ فی تقصیرات خدایا حل کل مشکلات رب سوئن گنا کرما رب سوئن خطا کرما رب سان لگزش کرما سگیرا کبیرا گنا کرما لکڑ بڑ گنا کرما ام دول گنا گئی تم دی کرما ام رات کیود گئی تم دی کرما رب العالمین سان روز تھا قبول رب سوئن قیام کرن قبول رب سوئن سیری کرن قبول رب العالمین سوئن تاجد پرن قبول سان تراوی پرن قبول سون قرآن بوزن قبول سون قرآن پرن قبول سون اعتکاف کرن قبول سائن متکفن ان اعتکاف قبول پروردگار کوری مالک کر سری سماتا عیال بارن کر دستگیری نری مزورن کر دستگیری بیمارن دی شفا رب دور دور پر مش نظر گسان رب العالمین بیمارن دی شفا رب العالمین بیمارن دی شفا دا دلدن سوز دا جن دوا مرز دارن سوز مرزن شفا رب العالمین بل سے بیمار مینز دا جس کر دوا رب میں چی گر اسندر بیمار تین اندازل کر دوا رب العالمین ابو شس کرزدار سے نس کرزس کر نکوت رب العالمین کرزدار نس کرزس کر نکوت رب العالمین سانی پریشنی کر دوت رب العالمین آسمانی زمینی بلائیو نش نجات رب ناغن بلائیو نش نجات ہم تو منگ مرن نش نجات ورو تو ویری داتو نش نجات بڑلو دادیو نش نجات دادیو تجادیو نش نجات ہم تو منگ مرن نش نجات اے عرش مجید کی آگا چی کوری مولیت دھرت اے عرش مجید کی آگا چی کوری مولیت دھرت آچی کوری مالن کوری مول بروکنی کڑا رب العالمین آچی کوری مالن بروکنی کوری مول قیادت سنبھل اے عرش مجید کی آگ سانن کورن والحیوک لباس سانن بچن والحیوک لباس سانن بچن کر ہدایت یک جماعت اس کر ہدایت یک بستی کر ہدایت رب العالمین آئیس کر پنی حفاظت رب ایم سن امیر کاروان اون سائی تھا تا دیر موجود رب العالمین ایم منتظمین باقی تمن کر حفاظت رب ایم اچین اس گرس لول برتین خان کرابات رب العالمین ایم دور دور پرچی آمو سن رفیق و شفیق اے پروردگار عالمین اے نیک جو حاجت کر روا اے دن بیمارن کر شفا رب العالمین اے دن بیمارن کر شفا الہ العالمین مچی والدین نسبتی الہ العالمین والدین نسبتی بیمار تمند کر شفا شفا دی کاملا عاجل قربتا شفا دی دائم مستمر قربتا ایم آستان گزرے تمند کر مغفرت جس بنی بوئی گزرے تمند کر مغفرت الہ العالمین ایم آستان ایم بستی اندر گزرے تمند کر مغفرت الہ العالمین ایم چانی وقت اندر قربان جو گسا اے عرش مجید کی آگ اس کو جس ٹائم اس وچو یہ کرب اللہ اے رب اس کو جس ٹائم اس وچو یہ کرب اللہ اے عرش مجید کی آگ مسلمان کر فتح تو نصرت عطا رب العالمین مسلمان کر فتح تو نصرت عطا رب العالمین عیال بارن کر دستگیری نری مزورن کر دستگیری یا جماعت اس کر دستگیری یم چانی وقت اندر عظیم اشخاص گزرے مت من کر مغفرت رب العالمین تنز قبر کر پرنور رب سونیور تھا قبول ربنا تقبل منا انك انت السميع العليم برحمتك يا ارحم الراحمين.